مساء الخير أعزائي مشاهدي قناة بغداد الرشيد، وأهلا وسهلا بكم ببرنامج لقاء اليوم. عنوان الحلقة: التحالف الديمقراطي العراقي. من هو هذا التحالف؟ أين ومتى تشكل؟ وما هي الجهات الداعية لهذا التحالف؟ نقاط عديدة سنسلطها بهذا اللقاء مع الأمين العام للتحالف الديمقراطي العراقي الدكتور سامي الجبوري، والأستاذ مزهر الدوري الأمين العام المساعد للتحالف الديمقراطي العراقي. أهلا وسهلا بكم أساتذتي ببرنامج لقاء اليوم وقناة بغداد الرشيد. أهلا وسهلا بحضرتك. دكتور سامي، نبدي مع حضرتك، وأريد تعريف كامل للتحالف الديمقراطي العراقي. من هو هذا التحالف وأين تشكل ومتى؟ نعم، بداية تحياتي لك أستاذ راغب وإلى ضيفك الكريم وإلى السادة مشاهدي قناة بغداد الرشيد. التحالف الديمقراطي العراقي تأسس قبل فترة قريبة وتم تسجيله رسميا في الولايات المتحدة الأمريكية لكي نمارس النشاطات والتعريف عن التطلعات الشعب العراقي بحرية كاملة وبدون أي قيود أو مساءلة. تدري حضرتك في الولايات المتحدة الأمريكية أنت من حقك تمارس أي شيء، بس لازم كل شيء يكون رسمي وتكون مسجل. وهذا اللي تم، وفعلا تم، وهذا من حيث التسجيل والجانب القانوني تم تأمينه. يتضمن هذا التحالف عدد كبير من الكفاءات والخبرات العراقية المعروفة، وكأساتذة جامعات، كأطباء، كضباط كبار، ورجال أمن إلى آخره، إضافة إلى رؤساء المنظمات الدولية. هذا هو الحقيقة المجموعة التحالف والناس المنضمين تحت لوائه والمنتشرين ليس فقط في الولايات المتحدة الأمريكية، وإنما في أوروبا وفي استراليا وفي داخل العراق أيضا، اللي هو المعين الرئيسي لكل عمليات التغيير. دكتور سامي، هذا التحالف حاليا تم عقد عدة لقاءات رسمية وحكومية مع الجانب الأمريكي للتعريف عن طبيعة والغاية من تأسيسه، وحاليا نمارس نشاطاتنا بحرية في الولايات المتحدة وحتى في أي بلد من بلدان العالم، لكونه أصبح بلد منظمة رئيسية تمثل شريحة كاملة من الشعب العراقي بمختلف مشاربه وأطيافه. نعم. دكتور، عندي سؤال بخصوص تسجيل التحالف. هل سجل كمنظمة أو كحركة سياسية في الولايات المتحدة، أم تم تشكيله كمنظمة ثقافية أو اجتماعية كأي جمعيات بما معناه ومؤسسات في هذه البلدان؟ نعم، تم تسجيله كمنظمة سياسية تعمل على تخليص العراق بالدرجة الأولى من النفوذ الإيراني الذي بدأ يبتلع العراق على خطوات مدروسة وخبيثة واضحة وعلى مختلف قطاعات الحياة، ومن خلال الميليشيات التابعة للنظام الإيراني التي تعمل ليلا نهار بكل الوسائل المحرمات وبناء على توجيهات من الجانب الإيراني. احنا هدفنا الاول والاخير هو انه مو الاخير، الهدف الرئيسي بالحقيقة هو تخليص العراق من نفوذ ايران. ولازم نتخلص منهم، وان شاء الله ما بقى شيء نتخلص منهم ان شاء الله. هذا واحد من اهم الاهداف الرئيسية من تاسيس هذا التحالف. وطبعا اعتيادي اكو تطلعات اخرى، منها تغيير النظام بالعراق وانهاء العملية السياسية اللي ثبت فشلها وخيانتها للعراق وللوطن العربي ككل. لذلك تفضل. نعم دكتور يعفر، من اسمه التحالف الديمقراطي العراقي، هل هذا التحالف فقط راح يضم شخصيات ام هنالك هيئات او احزاب راح تكون من ضمن هذا التحالف؟ هو بالحقيقة تم التحرك وقسم تم المفاهمات مع كثير من المنظمات اللي تضم قوى وطنية متناثره هنا وهناك لغرض جمعهم تحت هذا التحالف. إضافة إلى ذلك هناك حاليا منظمات مشكلة من أخوان عراقيين وطنيين، منها مطالبة الدول بمحاكمة مرتكبي جرائم القتل للمتظاهرين، وبالإضافة إلى إعادة الأموال المنهوبة من قبل الساسة اللي استلموا زمام الأمور بعد 2003. وللأسف معظمهم متورطين بهذا الجانب، بعد أن تم تحليله حتى من قبل بعض رجال الدين اللي يقول لك انه مال الدولة هو محلل باعتباره مال تايه، ولذلك تشوف الحالة اللي وصلها العراق من جوع وسوء خدمات وتردي في كل جوانب الحياه، من تعليم الى صحة الى امن الى كل شيء. نعم، انا اشكر. نعم، جوانب هناك كثير من المنظمات already صار بيناتنا مفاوضات، وقسم تمت وقسم بالطريق، وايضا تم التحرك مع بعض المنظمات اللي ترعى خلينا نقول مطالبه الدول الاخرى بحقوق العراقيين من الاموال المنهوبه، والتي تطالب ايضا بعض المحاكم الدولية لمحاكمه بعض القادة السياسيين لما ارتكبوه من جرائم بشعة بحق العراق والعراقيين. نعم. انا اشكرك دكتور، ونرجع خلي نتوجه للاستاذ فاضل، الاستاذ مزهر الدوري. فاذا التحالف جاء نتيجة ضرورة ملحة، وخاصة من يوم 1 تشرين، من يوم ثورة تشرين. استاذ مزهر، هل هنالك تواصل وهل هناك ربط ما بين الهيئة التاسيسية للتحالف مع ثوارنا ومع الشباب المرابطين في ساحات التحرير في جميع المحافظات؟ أستاذ العزيز، السلام عليكم ورحمة الله وبركاته، تحياتي لك ولقناتك الكريمة وإلى كل أهل بغداد الشرفاء. بالنسبة لتعاوننا أو تعاملنا مع ثوار تشرين، لن نستطيع أن يعني ما نقدر نقول إحنا متبنين الثوار، لا، لكن الثوار وإحنا وكل الوطنيين العراقيين هم مشروعهم يلتقي بهدف واحد، هو تحرير العراق وتخليصه من براثن الاحتلال الإيراني. أما بالنسبة لنا كقوة وطنية، قطارنا العام والتحالف انبثق عنها، مشروعنا هو تحرير العراق، وكل الخيرين الآن الموجودين بالساحة العراقية من معتصمين، من الشباب المحرومين، ومن الناس يعني اللي انحرموا من أبسط نواحي الحياة، هم كلهم جزء من مشروعنا، وكلهم جزء من مشروع الثورة الشبابية اللي الآن مر عليها سنة كاملة وقدمت آلاف من الشهداء وآلاف من الجرحى والمعاقين أمام هجمة شرسة من قوى الظلام اللي يعتبر نفسهم قوة إسلامية، لكن ما مارسوه ضد هؤلاء الشباب كان عمل بصراحة حتى يندى إلى الجبين، من عمليات قتل وترويع وإرهاب لأهلهم وذويهم حتى يمنعوهم من الوصول إلى ساحات الاعتصام، واللي هو كل مطلبهم كان. ان يطالبون بحقوق وحياه حره كريمة. شباب خريجين جامعات عاطلين عن العمل، ينتظرون الكهرباء شوكت تجيهم، ينتظرون يعني ابسط مراحل الحياة البسيطة اللي تطلع بها حتى اللي الدولة فقيرة، بينما العراق دولة غنية. وكل سنة نسمع مليارات الدولارات تصرف على هذه الدولة وعلى امكانياتها على اساس تقديم خدمات للمواطن العراقي، لكن بالنتيجة وصل حد الضغط النفسي على الانسان العراقي، بدأوا الشباب ينتحرون. ونسمع دائما كنا انتحر شاب المحافظة الفلانية وانتحر شاب المكان الفلاني، نتيجة الضغط الهائل اللي حصل بالعراق نتيجة 19 سنة من القمع والتدمير الممنهج لكل مناحي الحياة. فهدفنا الاساسي استاذ العزيز هو تحرير العراق وتخليصه من الهيمنة الايرانية والعصابات المنفلته المسلحة التي اصبحت امبراطوريات مسيطرة على منابع النفط، مسيطرة على الموانئ، مسيطرة على كل ما يتعلق بحياة المواطنين من استيراد المواد الغذائية وحصرا من ايران، وصار الغش معروف امام الناس، حتى الادوية صاروا يغيرون ال expire مالها ويجيبوها هي منتهى الصلاحية من اجل ان يستفادون ماديا. يعني من بداية وصولهم للسلطة لحد الان مشروعهم الاول والاخير هو تدمير العراق، تدمير ماضي العراق بانهاء كل شواهد الحياة اللي تدل على تاريخ العراق العظيم. نعم استاذ، والحاضر. نعم استاذ مسهر، يعني اذا بما معنى يعني من خلال حديث حضرتك الان انه التحالف هو جاء ضد العملية السياسية اللي اجت بعد 2003، لكن بنفس الوقت نلاحظ انه التحالف تم تشكيله في الولايات المتحدة الامريكية، واحنا نعرف انه هي صاحبه مشروع 2003. اثناء لقاءاتكم مثل ما تفضل دكتور سامي، اثناء لقاءاتكم مع المسؤولين الامريكان من تطرحون هذه الفكرة، شنو كانت ردودهم؟ والله صار هذا واضح للعيان استاذ العزيز. الرئيس الامريكي اعترف بخطا يعني قاتل وفاحش اتخذته القيادة الامريكية بال 2003. نعم. هذا ما ينكر، كل الناس اعترفوا به، وحتى بلير اعترف به، كل العالم الان اعترف انه الخطوة اللي اتخذت بحق العراق هي كانت خطوة غير مدروسة وغير واضحة المعالم بالنسبة الى الناس الحاليين. اما القيادات السابقة كان عندها اهداف معينة، اهداف غير واضحة للناس. فبناء على هذا لما نطرح الموضوع على اصحاب القرار الامريكان، يعني كلهم يتالمون ويحملون الادارة الامريكية السابقة مسؤولية ما حصل. اما احنا الان من داخل امريكا اسسنا التحالف لكون امريكا هي دولة مؤسسات وتسمح لاقامة مثل هذه الانشطة وهذه الفعاليات السياسية غير حكومية. فاستطعنا ان نشكل التحالف من داخل الولايات المتحدة الامريكية باسم نخب من العراقيين الاكاديميين والفنيين والوجهاء مجتمع ورجال دولة سابقين. هذا كله احنا الغاية من عندنا حتى نوصل يعني افكارنا وصوتنا لصانع القرار الامريكي. هو القادر على التغيير وهو المؤثر الان بالساحة بصراحة. بدون التدخل الامريكي وبدون المعونة الامريكية ان الان ما نقدر نحل قضية العراق بوجود هذا الكم الهائل من المسلحين والامكانيات الهائلة اللي يتعاون بها من موارد بشرية وموارد مادية. فصار لزام علينا ان نتعامل مع الجانب الامريكي حتى يخلصنا، والا وين نتوجه بصراحة؟ نعم. يعني الدول الامريكية كانت تعرض نفس المشروع بصراحة، المشروع الايراني يشكل خطر على المصالح العالمية الامريكية ودول اخرى ودول الجوار حتى الدول الاقليمية، لانه الميليشيات المسلحة الان انتشرت وهم يهددون بالعلن، يعني ضرب المصالح الامريكية، ضرب السعودية، تهديد الكعبة، شعاراتهم كلها بصراحة شعارات مجرد ابداع وكتابه من اجل القضية الفلسطينية وغيرها، واحنا براءه من هذا المشاريع. نعم. من هذا المنطلق دكتور سامي، نعم. اذا بمعنى انه صارت عندكم اتصالات رسمية مع الجانب الامريكي، ممكن نوضح هذه النقاط بخصوص الاتصالات؟ نعم، هو تم عقد حقيقة جلسات متواصلة دائما مع بعض المسؤولين وشرح المعاناة اللي تصير بالعراق والجرائم اللي ترتكب من قبل الميليشيات. والتجاوز على المال العام من قبل السياسيين، هذه دائما يتم مناقشتها وملاحظتها، ودائما نطلب منهم انه التدخل معانا. احنا ما نريد يعني مو يتدخلوا معنا مثل ما سووا ب 2003 يجيبوا قوات امريكية، لا هذا ما يفيدنا احنا، هذا احنا بعيدا عنه. بس اكو وسائل اخرى للضغط على الجانب الايراني هي اللي ممكن توصل للنتيجة المطلوبة. يعني كمثال طلبنا منهم انه تكون قوات من الامم المتحدة على الحدود العراقية الايرانية حتى يطبق نظام الحصار على ايران. ايران ما تحس، ما حست، صح تاثير، صار له تاثير، بس مو التاثير المطلوب ان يتم بهذا الضغط من قبل الجانب الامريكي، وهم فاتحين ابواب التهريب العملة والنفط وجلب البضائع اللي ما تسوى شيء بمليارات الدولارات. فطلبنا منهم وضع check points على الحدود حتى تمنعهم. اشبه وقلنا لهم يا نعم. اشبه بالقوات اللي حصلت عام 88 بعد انتهاء الحرب. بالضبط، يعني تكون هذه حد فاصل بيننا وبينهم، لا يتدخلون بشؤوننا ولا ندخل بشؤونهم، يبقون دولة جار ونحترمهم وعلى حسب الاصول، بس ماكو تدخل. لذلك احنا هذه وحده منهن، لان نقول لهم دائما من اللقاءات، نقول لهم بس يستقر العراق تستقر المنطقة، وبس يستقر العراق تنتهي ايران. بس يستقر العراق تنتهي ايران. ليش؟ عليه حصار وعلى حسب الاصول، والعمليات الارهابية اللي يسووها بمسميات ما لها صحة بالواقع، وبعيدة عن كل البعد عن كل المبادئ، لا الدين ولا القومية ولا اي شيء يتكون عليه حتى ينفذون هذه المآرب. فهي كل ما في الامر التمدد الفارسي ما يتوقف باعذار مختلفة تحت حجج واهيه، بس المهم تمدد، ويستخدمون الموارد البلدان اللي مر من خلالها من خلال تبعية بعض الخونة او الاغبياء. يعني اللي ينتمي لهذه الميليشيات واحدة من الاثنين، اما غبي او خائن. يعني انت اليوم عراقي تروح تجيب قوة من برا داخل بلدك وتحكم وتحكي باسمهم. وين السيادة تحكون بيها؟ اليوم وينها؟ اليوم دكتور يطالبون اليوم بالذات، او يعني قبل كم يوم، يطالبون بتسليح ايراني، يعني الكف عن التسليح الامريكي او من اي دولة، ويكون التسليح العراق من ايران فقط. هاي مطالباتهم قبل اخي يوميا. يوميا لقمة جديدة تمد عليها ايران وتبلعها من حدود. اخر لعبه التاكسي مال مطار بغداد. 800 سايق، وحتما ذول من الحرس الثوري، وواجبهم هو المراقبة واغتيال من يريدون اغتياله، اي واحد يجي من المطار، بحجة انه زين ما عندنا سواق لو ما عندنا سيارات. يعني هذا وهذا وزير النقل، يعني شو يقول الاهلة؟ ما نقول لها شو يقول الاهلة يعني. العامل العراقي والسائق العراقي قاعد ويجيب له واحد من ايران حتى السياسة اللي اتبعوها لدفع الناس للانضمام للميليشيات. انا ما الوم الناس البسطاء، ليش؟ منعوا التعيين، سدوا المصانع، هذا الشاب وين يروح؟ ما اكتفوا، قاموا يجيبون عماله من بنغلاديش، وحاليا مئات الالوف من البنغال ماخذين مسيطرة على الشغلات الاخرى، والمواطن العراقي ما عنده اي مجال، فوين يروح الشاب؟ يروح يريد وراء اهله، يريد ياكل لقمه، ابو مريض، زوجته، ما الا اللي ينضم للميليشيات. ما عندهم مبدا، هم ما مقتنعين، بس السياسة الايرانية بالعراق بالتعاون مع الخونة المرتبطين بهم وتطبيق سياستهم مشوا على هذا النهج الايراني، وهذا اللي نشوفه حاليا من بطاله. لذلك من ثاروا الثوار العراق ورفعوا راس كل عراقي، وايضا رفعوا راس العراق دول الشباب الابطال اللي هزوا هز. اول عملية سووها الايرانيين، طلبوا من بعض قاده الميليشيات زجوا جماعتكم وابدوا ضيقوهم، وصار اللي صار. قاموا ذول يدخلون يضربون المتظاهرين، مو بس المتظاهرين، لا، يضربون القوات الامنية. على والله شوف المتظاهرين هم اللي يقتلون، فترد عليهم كتبرير لقتل المتظاهرين. فهذه الالعاب ما تمر على احد، العملية واضحة. هذه العابهم واضحة. دكتور سامي، اريد سؤالي لحضرتك بخصوص تواصلكم. انا حسب معلوماتي البسيطة انه انتم عندكم تواصل مع هيئات الامم المتحدة. اخر اتصالاتكم، وخاصة هل هناك اتصالات جديدة بخصوص التحالف الديمقراطي العراقي؟ الاتصالات مع الامم المتحدة تتم من خلال بعض المنظمات اللي اصبحت شبه تابعه لنا، منظمات قانونية، ولتقديم وتقديم كل الادلة على ما يثبت تورط الحكومة الحالية وميليشياتها بجرائم. قاعد تصلها اول باول ونقول لهم يا امم متحدة، يعني كافي عاد، خلي يصير تحرك على الاقل انساني. هذا البلد العملاق اللي ابو تاريخ 7000 سنة، بال40 سنة الاخيرة من مطب الى مطب، يكفي عاد، خلي ياخذ break ولو كم سنة. يعني كافي عاد، كلها براس العراق، وكانما العراق ما اعرف، يعني للاسف. المهم، وهذا اللي احنا تواصلنا معهم، انه نوثق الجرائم اللي قاعد يقومون بها السياسيين. اسوء مرحلة، هو كل مراحل سيئه من 2003 الى 2020 والى يومنا هذا. هذه المرحلة كانت اسوء مرحلة، هي مرحلة المالكي، لان هو المؤجج الاول للطائفيه. هو من سلم الموصل الى داعش، هو من وضع 500 مليون دولار بالبنك المركزي فرع الموصل، خلاها وتوجيه ايراني طبعا، وتم الاتفاق على الخطة في بيت هذا مسؤول الحج حاليا، هذا من الديوانيه، وبحضور قاسم سليماني وبحضور المالكي نفسه، انه يدخلون داعش. طلع الارهابيين من سجن ابو غريب ومن سجن بادوش، وبسيارات مبرده وباصات ودهم سوريا، رجعونا على شكل داعش. وكله متفق به وتوجيه ايراني، اضافه الى داعش لها اكو قوى اخرى بالمنطقة ودوليه ايضا ساهمت بالموضوع. لكن كان الجانب الايراني لعب دور كبير بالموضوع. استاذ مزهر، المكاتب مثل ما تفضل دكتور سامي ببداية البرنامج، قال عندنا مكاتب راح تكون في دول العالم اضافه الى مكاتبنا في العراق. هل حددت بعض المناطق لمكاتب العراق ام الى الان لم تحدد المحافظات؟ والله استاذ العزيز، فيما يخص الشخصيات والاماكن يعني من الصعب ان اقدر اذكرها بشكلها المفصل حفاظا على حياة الناس وخصوصا الجانب الامني. اما بالنسبة لتهيئه الامور الان، شبابنا ورجال العراق الشرفاء مهيئين الان وبدأوا في عملية الاعداد لفتح المكاتب داخل العراق. وكل المحافظات العراقية بدون استثناء، وخل افرحهم اكثر بالجنوب اكثر مما بالمناطق الاخرى. لانه نتيجة الظرف اللي مر به الشاب الجنوبي اللي هم كانوا يعتبروه هذا موالي لهم والايران، فاجأهم بانه هو اصبح المواجه لهم وقدم يعني نهر من الدماء من اجل تحرير العراق. فالحمد لله الان مكاتبنا يعني على أهبة الاستعداد للعمل ان شاء الله خلال الفترة المقبلة، وعندنا بالعالم، باوروبا، عندنا بتركيا، عندنا باقطار الوطن العربي، كل الشخصيات الموجودة الان بالعالم هي مستعدة وتمثل مشروعنا. واحنا بالنسبة لنا موجهين دعوه لكل الشرفاء، لكل الخيرين من ابناء العراق، ان يكونون جزء من مشروعنا، ومو مشروع خاص بنا هذا، وانما هو مشروع للعراق. فالان يعني دعوتي من خلالك ايضا نوجه الدعوة لكل الخيرين ان يكونون هم في مقدمه العمل من اجل تحرير العراق، اذا كان يتناسب مع توجه التحالف الديمقراطي العراقي او لهم اهداف اخرى، احنا مستعدين للاندماج ومستعدين للتفاهمات. احنا ما عندنا خلاف ولا عندنا فكر خاص بينا متبنيه. واللي يجي بغير هذا الفكر ما نتعامل وياه، لا، الكل يعني الان مستعدين ان يفيدنا للتعاون من اجل تحرير العراق. كل الحركات الان موجودة وكل الهيئات المسجلة الان الانسانية والقانونيه والاعلامية وكل الخيرين هم جزء من مشروعنا على ان نتواصل من اجل ان نحقق الهدف اللي احنا نتمناه ان شاء الله من خلاله. نعم. التحالف الديمقراطي العراقي من اسمه انه هو تحالف، هو عراقي. نعم. لم يتحدث عن قومية وعن دين وعن طائفة، ولم يتحدث عن امراة ورجل، ولم يتحدث عن كبير وصغير، اذا هو مجموع شامل لهذا العراق اللي عرفناه من آلاف السنين، من الفاو إلى زاخو، بعربة وأكراده وتركمانه، بمسلمي سنة وشيعة، بمسيحي، بصابئته، باليزيديين. فإذا هذا النموذج الجميل اللي يرتقى به، النموذج اللي كنا دائما من نتحدث عن هذا النموذج امام الغريب يتفاجئ بنوعيه الطرح من نطرح انه احنا ماكو تفرقه بيناتنا، لانه الجار ما يعرف جاره ان كان مسلم او مسيحي، ان كان سني او شيعي. فاذا التحالف هو اجى من اجل العراق من الفاو الى زاخو. لكن هل من ضمن مشاريع التحالف هو اقامه يعني مثلا نقول مؤتمر يخص القضية العراقية؟ هل عندكم مثل هيك مثلا نقطة مثلا تثيروها مع الجانب الامريكي او مع الامم المتحدة انه تناشدون باقامة مؤتمر دولي لغرض حل مشكلة العراق؟ استاذ العزيز، احنا بالفترة الماضية قدرنا ان نعقد عده لقاءات بقاعه الكونغرس الامريكي والسناتور بواشنطن. وحضروا ويانا شخصيات امريكية وطرحنا عليهم الافكار، وكانوا بصراحة مساندين لنا ولمشروعنا. اما كمؤتمر موسع، احنا في نيتنا ان شاء الله بعد اكتمال الجوانب الادارية اللي عملنا راح ندعو الى مؤتمر دولي موسع. وحتى راح ندعو الى كل الشخصيات وراح ندعو الى كل المنظمات العالمية صراحة. وكل حركات التحرر وكل المحبين للخير والسلام، لان موضوع العراق الان صار موضوع عالمي. يعني ما صار موضوع، احنا بالسابق هم لما اجوا بال 2003 كان نظام موجود ودولة موجودة، فتعاونوا مع دول معينة وبمشاريع معينة وقدروا ان يسقطون النظام ويدمرون دولة. احنا الان بالعراق ماكو دولة حتى نجي مشروع تدميرها او اسقاطها. العراق الان هو عبارة عن دولة ميليشيات، دولة عصابات، مافيات. الان العراق بؤرة تشكل خطر على المنطقة بالكامل. من حيث الجانب الاقتصادي الان بالعراق كل الصناعات العالمية بدات تتقلد وما عليها رقيب، ينزلوها للشارع للساحه للاستهلاك على اساس انه هي مواد تابعه لشركات معروفة عالميا. المخدرات الان صارت بالعراق تباع وتشترى امام الاشهاد. الجريمة المنظمة صارت يعني يقتل الانسان بدم بارد وبدون اي حساب. الجوانب الاخلاقية الان بالعراق، العراق هذه بغداد الرشيد اللي كانت قبله المتطلعين للعلم والثقافة والاعمار، صار الان بها 200 ملهى ليلي تمارس بها الرذيلة، ويدعون انهم احزاب اسلامية ويدعون انهم مصلحين. مشروعنا يا استاذ العزيز هو جاء ناتج ونابع من قلب المعاناة العراقية، وكل عراقي شريف وكل عراقي وطني ابن البلد ويحب بلده لا يؤمن بالمذهبيه ولا يؤمن بالديانات، الدين لله والوطن للجميع. فالكل مدعوين الان ان ينقذ العراق بدون تفاصيل، بدون الرجوع الى اي. نعم. استاذ بسر، انا قبل لا انتقل للمحور الاخر حتى اتمم تقريبا موضوع التحالف الديمقراطي العراقي. نعم. أنا اللي أعرفه أنه أكو نسبة كبيرة للشباب من ضمن التحالف الديمقراطي العراقي. نعم. لدينا يعني مثل ما تفضلت كم هائل من الشباب. الان منهم موجودين بامريكا جروبات، يعني تصل اعدادها الى كل group 100 و200 شخص، كلهم شباب بعمر الورد، خريجين مهندسين وحملة شهادات عليا بالقانون الدولي، بادارة الاعمال وغيرها. الان كلهم هم يتفاعلون ويانا، والان صاروا ضمن عملنا ان شاء الله، وقسم منهم هم الان يديرون شؤون التحالف فيما يخص الاعمال التنظيمية، فيما يخص الاتصالات وغيرها. الحمد لله والشكر. وحضرتك واحد من العراقيين المبادرين لايصال صوت العراق الحر من خلال هذا التحالف. واحنا اصغر، انا بالنسبة لي اعتبر نفسي اصغر خادم للعراق. بارك الله. من اجل تحريره، وهذا شرف ان نكون خدام للعراق وان نكون مضحين من اجل تحريره. ما رايدين احنا نقاتل احد ولا نريد ندمر احد ولا نلقي احد، لكن نريد العراق. فمن من العراقيين الشباب اللي هم ضحوا الجامعات الان، هم يتصفعون على ارض الشوارع، ليش ما ياخذون حقهم الطبيعي؟ ليش ما يعيشون حياة حره كريمة؟ ليش ما يتمتعون بالكهرباء والماء والجوانب الصحية المعطلة؟ ليش المريض الان اهله يحيرون به لما يودونه بال emergency، ما عندهم قنينه غاز حتى ينقذون حياته؟ بينما تروح عديله حمود تشتري حشاكم نعوله لوزارة الصحة. اي دولة هذه؟ اي دولة الان هي يعني تستورد الكرفس والعراق، هذا العراق العظيم اللي كان اقتصاده وكان زراعته في مقدمه نصف دول العالم، يعني يصدر للعالم من المحاصيل الاستراتيجية، اصبح الان يستورد الكرفس، يستورد المواد البسيطة اليومية، لانه حتى ايران تجيبها. فهي دعوه من خلالكم لكل الخيرين ان يكونوا شباب، نساء، رجال. ان شاء الله نكون صوت العراق، ان شاء الله نكون احنا صوت الحق وصوت الثورة لغرض العراق والعراقيين. دكتور سامي، انا اريد اسال عن موضوع الجانب الاعلامي للتحالف الديمقراطي العراقي، ايش راح تستخدمون من ناحية الاعلام؟ واريد اسال سؤال لابد انه الكثير راح يسالوه عن التمويل. انا عندي معلومة عن التمويل، لكن اريد اسمعها من حضرتك، لانه انت الامين العام، فاريد اسمع عن تمويل التحالف الديمقراطي العراقي. نجي على قبل ما ندخل بالسؤالين المهم الحقيقة اللي حضرتك ثرتها، ايضا اذا اعرج على اللقاءات اللي صارت مع بعض المسؤولين. احنا بالحقيقة كنا مخططين الى عده مؤتمرات، لكن الكورونا فيروس حقيقة يعني وقف كل شيء. نعم. يعني هذه ما ادري هل هو من حسن حظ الجماعة او من المهم، بس هذا رهم هالشكل، هذا كان حقيقة دور كبير. بنفس الوقت ما انقطعنا، وانما بقينا نتواصل على برامج حلقة دائما مغلقة، نسوي حلقة اتصال ويا المسؤولين ونبقى نحثهم ونضغط عليهم بالضغط على ايران. احنا ما نريد امريكا تضغط على اي عراقي او ولا على العراق. الضغط لازم يتركز على العراق، وهي بؤرة الشر بالنسبة لنا. مر يا اخي مشكلة بين امريكا وبين ايران، احنا شنو علاقتنا بيها؟ ليش طرف من عندنا بيها؟ ليش بعض الاغبياء شالين اسلحة ويحجون ويدافع عنهم؟ طيب ليش؟ والعراق وين صار؟ زين، ثم انتم قاعدة تمثلون، ما يخالف، هي حكومة قاعدة تمثل، خلينا نحكي بصراحة، غالبية شيعية ما يخالف، بس مو معناها تاخذ حق المطلق، حق السني وحق اليزيدي وحق المسيحي، وتتصرف بكيفك وبدون الرجع ذولا. شنو هو العراق بس مال الطائفة هذه؟ الجواب لا. بس مع الاسف يجيبوا لك قسم ذولا اللي هم figures unknown، خلينا نقول unknown figures، ذولا غير معروفين، يسمون هذا السنة وهذا الشارع، هم ذولا اصلا ما يمثلون لا سنة ولا يمثلون حتى انفسهم ما يمثلوها. زين، فهنا اللي نقوله ما نريد اي ضغط على العراق، ما نريد اي حرب تصير بين، هي ما تصير حرب طبعا بالمناسبة بين امريكا وايران، مال الحروب وكذا لا ما تصير. بس ما نريد يصير اي شيء من خلال العراق بحيث العراق يتاثر. We had enough، يعني لازم نحط له حد. الى متى؟ هسه ارجع للموضوع، سؤالك موضوع الاعلام. احنا بالحقيقة عملنا website اللي هو www.iraqidemocraticalliance.net. هسه هو حاليا under construction، راح يتفعل خلال هاليومين القادمة ان شاء الله، ويقدر اي واحد من المستمعين يدخل عليه وراح يشوف شنو الاهداف والرسائل اليومية اللي تطلع نضيفها. فهذا سويناه website مفتوح للكل، ومثل ما قلت لك ثبتناه هو www.iraqi يعني IDA iraqidemocraticalliance.net. هذا خلال ان شاء الله يومين ثلاثة اقصى شيء يكون مفتوح للكل، والكل يطلع على اخبار العراق واخبار التحالف وعلى رجالات التحالف، وراح يشوف الشباب من مختلف الاعمار لهم دور كبير ان شاء الله، وهو من المستقبل لهم. هذا ما يخص الاعلام. كان سؤالك الاخر عفوا؟ التمويل. التمويل بالحقيقة هو صار ذاتي، لا نريد تمويل من احد. هاي اهم فقره، ما نريد تمويل، وشكرا نقول لكل من يساهم. احنا كناس على قد امكانياتنا الموجودة نمشي الامور مثل ما نريد، من خلال هذا يتبرع بهالمبلغ ذاك كذا، ونمشي الامور راح تمشي هالشكل، وما نريد اي تفكير باي تمويل من اي جهة محبة او عدوه، لا امريكية ولا سعودية ولا هنديه ولا ما ادري مين. وبلغناهم بانه ما نريد احنا شيء، هالاشتراكات البسيطة ناخذها نمشي امورنا واحنا قادرين. انت اذا عندك نيه وعندك هدف وقافل عليه توصل له، لو ان شاء الله جابك بال minus مو بال plus ان شاء الله هم توصل. اهم شيء الارادة ان شاء الله. فالاراده موجودة عند كل الشباب والحمد لله والشكر، بيروحهم الشبابية رغم كبر عمر الاعمار، لكن موجود الهدف وموجود الاصرار على تحقيق النصر ان شاء الله، وتخليص العراق من هذه الطغمه الفاسدة التي لملم بها المحتل من الشوارع واعطاهم مكانه وهم ما يستحقون اي شيء. والدليل على ذلك هذه النتائج ما يراد لها تحليلات. دكتور سامي، انا اريد اسالك بصفتك عميد كليه الهندسة، صح؟ أنا مو عميد كلية الهندسة، أنا كنت في مجلس البحث العلمي 17 سنة في الطاقة الذرية، في هيئة التصنيع العسكري، عملت بوزارات مختلفة. كنت أدرس بالجامعة، كنت أدرس بالجامعة المستنصرية، لكن محاضرات أنطي وليس كأستاذ. بقيت على ويا الجامعة حوالي كذا سنة، يعني أعطي محاضرات باختصاصنا. باختصاصك. أي، أما أنا ما كنت عميد كلية الهندسة. دكتور، سؤالي هو اليوم من تلاحظ انه الاف الخريجين بالشارع بدون عمل، تلاحظ انه البطالة تحدث استاذ مسهر عنها نوعا ما، لكن سؤالي لحضرتك بصفتك انه استاذ واب، من تشوف اولادك اليوم هؤلاء الخريجين انه بالشارع ما لهم شغل، ومثل ما تفضلت حضرتك تلاقي انه مشاريع البلد تذهب الى البنغلاديشيين او فلبينيين او ما شابه ذلك، لانه اليوم احنا نعرف انه جميع شركات النفط العمالة اجنبية، جميع الاماكن والمؤسسات هنالك عماله اجنبية، ولكن الشاب العراقي بالشارع. شنو شعورك بهذا الخصوص انه هؤلاء الطلاب اللي وخاصة انه انت استاذ؟ أنا أشكرك على هذا السؤال. طبعا اللي دا يصير هو ما صار اعتباطا، وإنما هو مخطط مدروس ودا يمشي بخبث وبتوجيه خارجي 100%. ومثل ما قلنا قبل شوية، صدوا المصانع، اللي يفتح مصنعه يقول له ممنوع تفتحه، وإذا شافوه مصر ما ينطوه مواد أولية كنفط، كنفط اسود، ككذا، حتى يشغل مكاينه، واذا صار كلش يقتلوه. نعم. او يحرقون المصنع نفسه. وهاي شفناها 50,000 مصنع بالعراق حاليا متوقف، ممنوع منعا باتا يفتح. نعم. فاعتيادي من هاي المصانع توقف. والتعيينات تكون محصورة بالحزبيين والمنتمين الى الاحزاب اللا اسلاميه. حزب الدعوه، المجلس الاعلى، الفضيله، واللي كلها اسماء ليس لنا سوى الفاظها، اما معانيها فليست تعرفون. فذولا لذلك هاي نتيجة طبيعيه. فالخريجين، يعني المواطن العراقي او الشاب العراقي تايه، وين يتوجه؟ لا تعيين، لا دعم، ودا يشوف ثروة البلد قاعد تسرق، ودا يشوف على الحدود الى الشمال الاف التريلات يوميا شايله نفط تهريب من الشمال، هاي علما تروح لجماعة الاقليم، من الجنوب هاي مال عمار الحكيم، هذه مال الحزب الفلاني، مال هذه العامري، وهكذا. مصفى بيجي، اكبر مصفى بالشرق الاوسط، يتفكك ويروح لايران يا كفره. ليش؟ زين ذول هذا طبعا هذا موثق بالمناسبه، وتم تقديمه وراح الى محكمة دوليه، وراح غصبا على ايران وابو ايران تدفع فلوسه اللي كلفته حوالي 8 مليار دولار، مثبتة وواصله للمحاكم الدولية، وناخذ بها قرار ان شاء الله. زين، فهذا كلها اللي تفضلت به ماساه ماساه. واني ما عندي شيء الا اقول يا شبابنا، هذا قدركم، ما امامكم الا ان تخرجوا بالتظاهرات، التظاهرات ثم التظاهرات ثم هي اللي ترجع حقكم. ترى من جابوا الكاظمي ترى هو مو احسن من المالكي ولا احسن من العبادي، هم كلهم نفس المستوى، من نفس الشيء، لكن رادوا يمتصون نقمه الشارع وقالوا له تعال سوي فلان شيء فلان شيء باللسان، اما بالفعل ماكو شيء، ما شفنا شيء لحد الان. شنو اللي سواه؟ قراراته مهزوزه، لا زالت المنافذ الحدوديه بيد الميليشيات، واردات تروح لهم، لا زال النفط ينهب، لا زالت الميليشيات تلعب براحتها، تطب وتطلع وما حد يحكي وياها. يعني اذا هو باعتباره رئيس قائد العام القوات المسلحة، يحطون صورته، واحد جندي صورته بالقع ويدوس عليها من دول الميليشيات. ويقول يابا ترى هاي الميليشيات تابعه الى القائد العام. يعني شو تفسرها؟ هذا واحد، فهو الوضع السيادة. يعني هذه يعني حقيقه نقول لهم لشبابنا هذا قدركم، مثل ما احنا تحملنا قضيناها كلها حروب وقضيناها كلها معاناة، هذا قدركم ان يجي يصيبكم هذا القدر، بس ما لكم حل الا ان تتظاهرون، التظاهر ثم التظاهر ثم التظاهر. وديروا بالكم من المندسين اللي جاي من الميليشيات الوسخة اللي يقودوها ناس كفره باسم الدين، بس هم بعيدين كل البعد، لا دين ولا مذهب، ولكن الغاية منها تحقيق اهداف الاسياد البرة. فقدركم انه تستمر بالتظاهرات، هذا خطابي لكم، ولا وعدكم بتعيين ولا نوعدكم بشيء، نوعدكم ان شاء الله النصر يكون على ايديكم وباصراركم ان شاء الله دكتور. نعم ان شاء الله دكتور. استاذ مزهر، انت شفت اليوم الكاظمي استلم الحكومة، الكاظمي كانت النقاط المحددة الى للحكومة معينة، بما معناه انه الانتخابات المبكرة ومحاسبه قتله المتظاهرين، محاسبه القتلة بما معناه. لكن اليوم الكاظمي حاير بتخبطاته ما بين اليمين والشمال، والكاظمي نسى الوعود مالته اللي وخاصة قتله المتظاهرين، هؤلاء الشهداء اللي أكثر من 700 شهيد، وعندنا اليوم أكثر من 25,000 جريح، بهم أكثر من 5000 إعاقة، إضافة إلى المختطفين والمغيبين في سجون الميليشيات اللي عددهم بالمئات، اللي لا الدولة تعرف بيهم ولا أحد يعرف بيهم، الميليشيات هي اللي ماسكتهم. شنو اللي تقول حضرتك بهذا الخصوص؟ وخاصة انه البعض استبشر بالكاظمي. نعم، الكل استبشر الخير انه شاب متطلع ويتحمل المسؤولية ومسند من كل القوى المفروض، يعني حسب ما كان يعلن انه هو موافق على امريكا وموافق على ايران، لكن هذا الرجل هو ابن هذه المؤسسات، ابن هذا النظام اللي صار له 17 سنة يدور بالعراق بنفس المنهج وبنفس الاليه. يعني هو كان رئيس جهاز مهم بالدوله، والجهاز هذا اللي كان يرأسه كان يطلع على كل تفاصيل الحياة داخل الدولة العراقية وخارجها. فيعرف مناطق الضعف ومناطق القوة لكل الفئات الموجودة من احزاب وعناصر مسلحة ومناطق الخرق للحدود والتهريب. فالاجدر به كان يحمي اول مرة حكومته بقرار صارم، هو مسك حدود المنافذ الحدوديه ومنع تسلل المتسللين ومنع تهريب الثروات العراقية من عمله صعبة ومن مواد ثمينة ونفط وغيره. هو الرجل اللي جاء كمشروع واضح للعيان، مشروع بناء دوله. لكن بصراحة انا اللي افهمه انه هذا الرجل جاء بس مجرد حتى يغطي على النقمة اللي صارت على اللي قبله، هو عادل عبد المهدي. لان عادل عبد المهدي وصل الى مرحلة الناس كلها يعني بعد ما يتحملوه، وصار خلافات واضحة في المعالم حتى داخل على اساس البيت السياسي العراقي. فبدلوا هذا الوجه بذاك حتى الناس شوية تخفف من نقمتها، والا قتل المتظاهرين كان على ايده وعلى ايد قيادته للقوات المسلحة. والمعروف للعالم كله، يعني اي دولة بالعالم شاب بعمر الولد يطلع يطالب بحقه يرد عليه بهذه الاساليب الوحشية، يضرب ماشي، حتى لو كان متمرد وكان خارج عن القانون، اضربه برجليه، اضربه يعني اخذه للسجون، شو يسوي بيسوي، بس ما تضربه بقنابل تقطع راسه وعينه وهو شاب بعمر 20 25 سنة، ليش؟ شنو جريمته؟ شنو التهديد اللي سواه لك؟ الرجل الكاظمي جاء على اساس انه هو منقذ للعراق وجايب الحق للمظلومين ويحاسب القتلة اللي قتلوا ذول المتظاهرين بدم بارد وعوقوا ودمروا عوائل بالكامل. احنا لما نتحدث عن معوق بعائله، يعني عائلة بكاملها تعوقت. مستقبل هذا الشاب انتهى. هو الآن بكامل قواه وما قادر أن يحقق حلمه بزواج وبحياة حرة كريمة، فكيف إذا صار الآن أصبح معوق؟ الجريح يروح للمستشفيات، المستشفيات يكونون على أسرة المرض. ليش الاستخفاف بحياة الناس؟ يعني الله سبحانه وتعالى انطاكم فرصة يا ناس، انطاكم دولة غنية، دولة عريقة، وكل العالم ساعدكم وساندكم، وجيتوا تقولون احنا حتى نغير النظام الاستبدادي والنظام الدكتاتوري والنظام اللي كان يميز ماشي المظلوميه اللي كنتوا تعانون منها. طيب ليش هذا الانحراف؟ ليش هذا العمل الممنهج بالجريمة والانتقام من حتى الارض والسماء بالعراق؟ يعني دولة تدمر سدودها، دولة تدمر المنظومة المائية اللي كان العراق متمتع بها من سنين طويلة، هو يعني ينعم بالزراعة وينعم بهذا النخيل العراقي اللي يشهد الى كل العالم. اصبحت الان الارض العراقية ارض جرداء. الكاظمي ما راح يقدر يسوي شيء، لانه صار دهر على الفساد، وصار مثل ما يقولون عندنا بالمثل الشعب العراقي الشد كبير والرفعة صغيرة. ما يقدر هو اذا يتخذ قرار ويطلع قيس الخزعلي يهدده تهديد علني على التلفزيون بمؤتمر صحفي، احنا ما شايفين دولة القائد العام للقوات المسلحة يتخذ اجراء بحق مجموعة من المواطنين او مجموعة من الخارجين على القانون ويطلع زعيمهم يهدده. يطلع الاخر المالكي يحذره يقول له دير بالك انت ماشي بالاتجاه الخطا، طيب وين الاتجاه الصحيح؟ يعني يظلون بس بخدمة ايران ويجي يعني عملية اذلال العراق صارت بصراحة عملية ممنهجه بتخطيط وبتدريب يعني مسبق، والا عملية اذلال الجيش العراقي بالموصل وصناعة داعش المفتعله والمبتكره. الجيش العراقي يروح بالموصل منطقة هادئة لا هي حدود ايران ولا هي بها فد شيء، او يكون بها 5 فرق عسكرية مجهزة مكملة بكل المعدات العسكرية وماخذه مواضعها الدفاعية. وقادتها ما شاء الله كلهم اركان وكل فريق ركن وغير، ويجون 5 شواذ من داعش او 100 او 200 بغض النظر عن الرقم، يهربون امامهم هذا الكم الهائل من الجيش المهيئ والمدرب والمعد. عملية الاعداد حتى تترك هاي القطاعات، هذه الاسلحة، حتى يستفاد منها ما يسمى بداعش، حتى يدمر العراق مثل ما سووا به الان. وبعدين صنعوا لهم البطل المغوار اللي هو الحشد الشعبي المحرر، يعني الجيش حتى تضيع قيمته ويضيع هذه الهيبة اللي كان يتمتع بها الجند العراقي بعد الانتصار بال 1988، فانهوها تحت عنوان جيش منكسر، جيش منهزم، يذبون الركب والملابس العسكرية بالارض ويتركوها ويهربون. اجى داعش بشخصيات هزيلة تافهة بضحايا قذرة، يجون يسيطرون على جيش ومعداته، ويسيطرون على بنوك الدولة بها 500 مليون دولار، يعني اسسوا له دولة، قالوا تعال استلمها. نجي للجانب الاخر، عملية اذلال وانهاء قيمة الجيش العراقي. لما يجي الزائر الايراني يستقبله الجندي العراقي لابس المرقط، المرقط يعني القوة والصلابه للجندي العراقي. ويستقبل الزائر الايراني ويقوم يفرك برجليه ويبوس بحذائه. ليش الجندي؟ ليش ما يجي ابن السيد نفسه اللي هو يعتبر هذا مقدس يجي بايده ورجله؟ هي هذه المأساة. لكن مثل ما هذه عملية اذلال العسكرية، عملية اذلال للشخصية العراقية. بالنتيجة حتى نصير احنا قطيع خراف تابع الى ولاية علي خامنئي. ومنو علي خامنئي؟ وليش اني اكون تابع لشخص مهما يكون؟ خلي يكون علي خامنئي مرسل من رب العالمين، انا عندي عقيدتي وعندي بلدي واريد امارس حقوقي، ليش انا اصير تابع؟ ليش هذا الولاء الاعمى لايران؟ ليش الان هم من يطلعون يرتاحون يروحون دول الخليج يرتاحون في البلاد؟ استاذ بسر، هم جنود ايران، يعني احنا نتذكرهم، احنا ذولا عرفناهم، احنا عرفناهم من السبعينات بالتفجيرات، عرفناهم من كانوا انه يجون يتسللون من خلال الاهوار حتى يقتلون شرطي في مركز شرطه، او يفجرون مصنع او مدرسه، او يجون المنظمة حزبية حتى يختالون شخص انه في خفارة لحماية هذه المنطقة. هذول اللي عرفناهم من فجروا بالمستنصريه، هذول هم اللي فجروا بالسفاره العراقية، هذول ارهابيين. فهؤلاء مستحيل انه راح يكونوا في يوم من الايام هم مشروع لبناء دولة. هذه الدولة اللي انبنت بدمع العين وبالدم، هؤلاء صعب انه يجون يبنوها. العراقيين الشرفاء وانتم منهم طبعا، ان شاء الله هم اللي راح يبنون هذا البلد، وان شاء الله يرجع الامجاده. انا اريد ارجع للدكتور سامي واقول انا عندي بس نقطة واحدة اذا تسمح الاستاذ. تفضل. فيما يخص يعني احنا بعض الاحيان نلتقي ببعض الشخصيات ومن نتحدث وياهم يقولون انتم النظام السابق انتم. طيب انا بالنسبة لي الان اريد اتحاسب وياه، احنا مواطنين ابناء هذا البلد، انطيني المكاسب اللي تحققت بعد النظام السابق وحتى اكون وياك ايد بايد. بس لما اجي اقول لك انا الان بلدي صار يستورد كل الاشياء حتى البسيطة والكبيرة، البلد الان يعاني من تدمير لكل بنى التحتية، الزراعة تدمرت، الصناعة تدمرت، منشآت صناعية يعني كانت قائمة وتنتج بها اكتفاء ذاتي ومستوعبه كل الطاقات البشرية تدمرت وتعطلت، الشوارع تكسرت وتدمرت. طيب انطيني مكسب واحد حتى تحاججني به وتقولون انتم ما راضين على هذا النظام لانه تقارن. اي انطيني مقارنة، انطيني الحق حتى انا ما اكون، انا مو عدو الك يا اخي الاخر، انت اللي تحس انه انا اتحدث لانه انا ابن النظام السابق او انا، لا بالعكس احنا كنا ولد العراق. هذا العراق التاريخ العظيم، هذه بغداد قبلة البشر، هذه اللي كانت اللي يريد يزور يعني كعبة المثقفين وقبلة المعماريين كان يجي الى بغداد الرشيد. الان اصبحت هي مكب للنفايات، تجيبوا النفايات من العالم تحطوها بارض العراق حتى تدمروها. الان التشوه الخلقي للاطفال بالعراق صار حدث ولا حجر، حدث ولا حرج العفو. عندك الاصابات بال cancer صار الان منتشرة بكل العراق. ليش؟ ليش الان العراق صار يستجي وياكل من المزابل؟ يا اخوان احنا نوجه دعوه لكل الخيرين بالعراق. ان ينتبهوا، لان العراق في ضياع، العراق يريدون يلغوه يدمروه. يعني حتى اللي محتل لما كان يجي، يعني حتى قبل الاحتلالات الفرنسية والانجليزية اوجدت نظام حياة مرتب وفي محارم للانسان. الان هم ما عندهم هدف. الكاظمي هو ابن عادل عبد المهدي، وعادل عبد المهدي ابن حيدر العبادي، وحيدر العبادي ابن المالكي، وبالنتيجة هم كلهم ولد مجلس الحكم المصطنع ذات الدستور الخائب اللي ما جاب غير الويلات لهذا البلد، واللي صار الان العراقي لما تقول انا عراقي الناس تخاف منك، لانه انقل صوره عن العراقي هو سارق، هو قاتل، هو عديم الحرص والوطنيه، بينما كان العراقي يثور وغضب اذا شاف مرة تعرضت الى اقل اهانه بالشارع. الان صار يمارس الاغتصاب بالسجون بحق الرجال. باي تاريخ هذا؟ باي قيم هذا يتحاسبون عليها؟ انت تريد تعذب رجل اقتله، ماشي ولا يهم، لان البشر هو الله خلقه والله ياخذ روحه، بس تجي انت تغتصبه للشاب او للرجل الكبير الطاعن بالسن، او تغتصب بنت امام ابوها وامها وتقول اني جاي اريد اصلح لكم العراق وجاي اريد ارسم قواعد اخلاق والقيم. ليش نضل نايمين احنا؟ ليش هذا السبات؟ ايش ننتظر اكثر من هذا السبي اللي تبينا به الان؟ اعراضنا تهتكت، اموالنا راحت، شبابنا ماتوا، شيابنا انهانوا، يعني حتى الحيوان عندنا الذل والدمار. ايش ننتظر اكثر من هذا؟ هي دعوه لكل الخيرين، ارجوكم انتبهوا للعراق، انقذوا العراق يا اخوان، لا تظلون كل واحد يتحدث بالانا. انا شنو قيمتي وشنو قيمة اي واحد من عندنا الان اذا ما بلدنا ما موجود؟ ما عنده بلد ما عنده شرف، ما عنده وطن ويحتمي به. ترى الله سبحانه وتعالى هم يرضى، الله قال جعلناكم شعوب وقبائل لتعارفوا. ليش يضيعون بلدنا؟ شنو ذنب العراق حتى يضيع؟ ليش تروحون تتونسون بدبي وبالامارات وغيرها وتقولون بها جمال وبها دنيا وتركيا؟ ليش العراق سوتوا لهذا وصلتوا لهذا المستوى؟ فدعوه لكل الخيرين، دعوه لكل الشرفاء ان نكون ايد واحدة، لا نريد نقاتل احد، من اجل انقاذ العراق يا اخوان. انقذ العراق الجريح، انقذ العراق اللي المكلوم، انقذ السبايا، انقذ الارامل والايتام، انقذ الناس من المخدرات والجريمه المنظمة. الله يساعدكم ويساعد العراق. لا احنا مو جايين حتى نطرح مشاريع وخطب رنانه، لا والله، والله نحن من داخل. استاذ بسر، هذه الحقيقة، هذه جميع العراقيين الشرفاء ينادون باللي تفضلت به حضرتك. دكتور سامي، الاساليب الاعلامية اللي قاعد يستخدمها الكاظمي والقرارات المتخبطه، يعني يتخذ قرار ومن ثم يلغي هذا القرار، شو تشوف وين الكاظمي وين راح يوصل بهذه الخطط، وايضا ماذا يقصد بهذا الاعلام اللي قاعد يستخدمه؟ والله هو اظهر للناس انه الرجل مستلم موقع، هذا الموقع اكبر من الكاظمي 100 مرة. الرجل قد في نيته يسوي، قد، والله اعلم، لكن الظاهر الامر انه جيء به عبارة عن كانما اسفنجه بيدك تمتص بها غضب الشارع العراقي وغضب المتظاهرين الحقيقيين وليس الميليشيات. هذا التخبط اللي صار عنده مسألة طبيعية جدا. عندك صراع ميليشيات على كل ما موجود بالدولة ومحاولة الاستيلاء عليه، وبنفس الوقت امام شعب يطالب مطالب حقيقية. فلا هو امتداد للمالكي والفترة السوداء في، يعني فترة عادل عبد المهدي هي فترة خلينا نقول الظلمة اللي اكثر من المالكي، لان كانت فترة ايرانية صرفه، حكومة ايرانية 1,000,000,000%. يعني من يحترق الحقول القمح يوميا في 40-50 حريق، يقول هاي مسالة طبيعية تصير بالدول، يا دول هاي تصير بيها حتى وين؟ ليش ما صار عندنا قبل؟ ما كان يقدر يصير حريق وواحد يعبر عليه اذا مو الف لجنة تحقيقيه تشكل والمسبب ياخذ حقه. مجرد ما اعلن احد المواطنين قال وصلنا اكتفاء ذاتي بالاسماك، ثاني يوم يجوك من نفس الملة عن طريق الميليشيات وخلوا لك وين اكو بركة سمك، خلوا لها السموم وقتلوها، والاف الاطنان راحت. فانت لا المالك لا الكاظمي ولا غير الكاظمي ما يقدر يسوي شيء اذا ما تنتهي الميليشيات بالعراق. سبب بلاء العراق هي الميليشيات الايرانية المتمثلة بالاحزاب الموجودة واللي مختاره اسماء رنانه بالتاريخ العربي ويدعون انهم ويمثلوهم، هم بالحقيقة عبارة عن عبيد عند خامنئي ليس الا. اني اشكركم بنهاية اللقاء، شكرا جزيلا دكتور سامي، وشكرا استاذ مزهر. وبصراحة باسم قناة بغداد الرشيد وباسمي اني شخصيا انه اشكركم على هذا اللقاء الممتع، وان شاء الله راح تكون لنا لقاءات قادمة ان شاء الله. اذا اكو كلمة اخيرة ان شاء الله وسهلا بكم. اذا اكو كلمة استاذ مزهر. والله كلمة اخيرة نقول لك بها هي الناشد اهلنا بالعراق، ما لكم غير التظاهرات، ما عندكم ضغط اخر. احنا نقوم بالواجب هنا امام الهيئات الدولية، اذا بمختلف الطرق نضغط عليهم برغم بامكانياتنا الضعيفة، بس نحقق اشياء فشلوا ناس يحققوها ورغم عندهم مليارات من الدولارات. زين، فاحنا الحمد لله والشكر مصرين وماشيين على الهدف، وان شاء الله النصر قريب، بس لا تبرد جذوة الثورة. الثورة هي رمز كرامتكم، الساحات التظاهر هي المقدسة، ماكو شيء مقدس بالعراق بعد ساحات التظاهر. لا قبر فلان ولا قبر فلان ولا هم يحزنون. المكان المقدس الوحيد البقى به العراقيين ويحافظون عليه هو ساحات التظاهر فقط، وهو المنجي والمنقذ لكم لا غير. شكرا لك حبيبي استاذ راغب، وهذه فرصة سعيدة، وان شاء الله لنا لقاءات اخرى. شكرا. ان شاء الله. استاذ مسهر عندك كلمة اخيرة؟ والله انا اول شيء اشكرك شكر جزيل على هذا اللقاء وعلى هذه الفرصة اللي اتيحت لنا حتى نعبر عن مكاننا بحب العراق والمنا على العراق. نعم. ومن خلالك واستغل هذه الفرصة واوجه دعوه لكل الشخصيات بكل مكان بالعالم، وخاصة اخواني الموجودين بامريكا، ان نتوحد وان نلتقي كاخوه وطنيين من يجمعنا حب العراق من اجل انجاح فكرتنا وانجاح عملنا من اجل تحرير العراق، لا لغاية شخصية ولا لاسم فلان ولا فلان، اي شخصية ما لها اهمية امام العراق. فدعوه للجميع ان نتوحد ونكون ايد واحدة وننقذ الصورة اللي معروفة عنا كعراقيين، اصحاب الغيرة والنخوه والحمية. فنرجع بالعراق الى سابق عصره وعهده ونفتخر به امام العالم. العراق من اقل شأن من كل الدول اللي تحيط به، بل هو افضل اقتصاديا واجتماعيا، ونفتخر بعاداتنا وتقاليدنا المجتمعية. فارجو ان نترك كل صغائر الامور ونتوجه فقط الى العراق. واشكر الجهد المبذول من قبل اخواننا بامريكا اللي سبقونا بصراحة بالعمل، ولاية ميشيغان من اخواننا الموجودين، وولاية واشنطن بشخصيات معروفة ولهم دور وبارز، وبالولايات الاخرى، واخواننا اللي باوروبا واللي بتركيا واللي بكل اقطار العالم، الكل الان هم مشكورين على ما يقدموه من جهد من اجل تحرير العراق. فدعوه لكم ان دائما تستمرون بلقاءاتكم المثمرة هذه مع الشخصيات حتى نوصل افكارنا ونوصل هدفنا للمجتمع العراقي. احنا لسنا بطلاب حرب ولا جايين نريد نلغي شخص او فئة او مكون معين، لا، نحن مع الكل من اجل عراق حر ديمقراطي يؤمن بكل الكيانات ويؤمن بكل الاقليات، تتعايش مع بعض تحت رايه علم العراق. ان شاء الله. شكر جزيل لكم وشكر للاستاذ الدكتور انا اشكركم شكرا جزيلا، وان شاء الله نلتقي في شكرا جزيلا، بارك الله فيك. في امان الله. مع السلامه. مع السلامه، مع السلامه. شكرا استاذ غالب، شكرا، مع السلامه. اعزائي مشاهدي قناة بغداد الرشيد، كنا معكم وبرنامج لقاء اليوم، نلتقيكم في لقاءات اخرى ان شاء الله. في امان الله.